ہتھ کر ݙیو، سیاݨے کر ݙیو، بڑے۔ اچھا، پڑھائی ویکھ لو، پڑھائی ویکھ لو، کم بولے۔ مستری ہے، زیادتی ہے۔ ہاں؟ بول رہا ہے۔ کہیں دی زیادتی ہے؟ میری کہیں زیادتی ہے؟ یا بینڈ باجا دے ݙتی آئی۔ انہاں دی زیادتی ہے۔ بند کرے۔ نہیں، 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 میں تے کہیں زیادتی کیتی، میں ݙسو تساں۔ ہاں، میں کیا زیادتی کیتی ہونا؟ تو کیا زیادتی کیتی ہے؟ نہیں، میں کیا کیتی تہاݙے نال، ݙسو تو۔ نہیں، میں، او نہیں، کیوں، میں کیا زیادتی کیتی؟ کوئی تساں ننگے نچدے کھلوتے ہو۔ ہاں؟ اے تساں شامی ویکھسو۔ اے بھاویں گون نہ تے بھاویں نہیں، اے تساں ویکھسو ضرور انشاءاللہ۔ کہ نہیں ہوئے؟ ہاں، طارق۔ حق بݨدا نہیں بݨدا؟ بالکل۔ سیٹھ فروٹ لغاری صاحب۔ اچھا۔ اے رنگڑی والا بھائی، اے صحیح کرے۔ مردے کھاوݨ والا، طبیعت تو ہے۔ طبیعت بھی ایک بار۔ مردے کھاوݨ والا، قبر دا عذاب۔ ٹھنڈی دے لا، ٹھنڈی دے لا۔ بچے کون بچے؟ اے میں تہانوں وکھایا، تساں متاں ہس مذاق کے سمجھیا۔ اے میں جیڑھا تہانوں وکھیندا پیاں، اے مزدور دی ساری کاریگر دی، جیڑھا اے کم کریندا ہوتا، جیڑھا نہیں کریندا، سارا ہی ووٹ اسے تے ویندن۔ ہاں۔ نہ، نہ، شاباش، دے دیا۔ اسے تے ویندی۔ اے لعنتاں تے چاؤ پٹوک ایہی ہوئے پیا، ہور کوئی کوئی ساݙے وچ۔ ہاں۔ اساں اے مسالہ بݨیندے پئے ہیں، بجرے دا اندر کیتا سے کچا، کچا کرݨ واسطے مسالہ ڳیا ہے کھٹ۔ تے او ہݨ سواد نوں کلٹی ݙیندے پئے ہن، کلٹی ݙے کے اڄ اساں کریندے پئے ہیں۔ اتوں بھی کم شم سارا ساݙا کلیئر ہو ڳیا۔ اپݨی پھپھی نوں وکھیندا نا، پھپھی میری ہک ہے پئی، میں اونوں وکھیندا نا، اسے ادھر گلیندا نا۔ میں کہ اے شکل ویکھ لے، میں سوہݨی جیڑھی نے۔ ہاں، بڑی سوہݨی، تاں طرح سوہݨی ہے۔ بچے گھٹ مشین۔ اے اساں کیتا ہے کچا، کچا کر کے کوئی تھوڑی جئی کھٹ ڳئی ہے اودے واسطے۔ میں آہدا پیاں جیڑھی انہاں دی پھپھی ہے نا، اساں ہݨ ایہدی واپس کرنی انہاں دی پھپھی۔ اساں ہݨ وٹا لینے، کیونکہ اتنے سال اساں سانبھی ہے۔ آیو، جیڑھی اڳے ساݙے کول رہی، رہی، ساݙے کول ہی کوئی نہیں۔ نہیں، نہیں، اساں تہانوں واپس کریندے پئے آں نا، ہݨ اودے بدلے اساں ہک وٹا لیساں تہاݙے کول، ہݨ تساں سانوں ݙیوے۔ طریقہ ہے نا، او جیڑھا گفٹ دے رہی ہے۔ اے تساں آہدے پئے ہو سے اڳے چار دیواری لا لئی نے، لا کے ہیٹھاں اٹاں شٹاں ساریاں ہیٹھ پٹیندے پٹیندے پئے، مزدور لا ݙتے نے۔ اے کے مسئلہ بݨیا ہے؟ اے دا ہی تہانوں میں حل ݙسینا، اے دا طریقہ کار ہی ݙسینا، اے تہانوں شاید سمجھنا۔ اے صرف تہانوں کیوں پتہ لڳدا پئے، تساں آپ آئیڈیا لائے، اے کیوں اساں پٹیندے پئے ہیں۔ تساں دوستو، اے ڈھے پوسی، اے ہوسی، اے او مسئلہ کوئی نہیں۔ تہاݙے عقل چ میں اے ذہن پائے ونڄاں، اے ڈھاݨ دا مقصد کوئی نہیں۔ تساں پہلی نکت جتھے استاد فاروق ہتھ لاویں پروں، آ داڑے کھوتے، اے ویندے پئے، اے داڑے جتھے استاد فاروق ہتھ رکھیا ہے، اے داڑے کھوتے، اے داڑے کیڑھے مقصد توں کھلوتے نے، تساں اے وی کوئی نہیں سمجھیو سی، کیونکہ تہانوں اے ڳالھ سمجھ کائے نہیں ہے۔ اے دی میں تہانوں سمجھینا، اے کس پر داڑے رکھے ڳئے۔ ہݨ اڳے توں انہاں دی اے صلاح کائے نہیں، کدھ پاوݨ دی صلاح آئی پئی۔ انہاں کیتا چار دیواری پا ݙینے، اے جیڑھا سارا ساݙا اوپن ایریا بݨ ویسی، اوپن ایریا بݨݨ توں باوجود وی تے اے جیڑھا ہوسی، اتھے ہݨ انہاں دی صلاح بݨ ڳئی، ہک کمرہ اساں پینے، او جتھے استاد فاروق کھلوتا ہے تے جتھے اے پئی ہے، اتھے ہݨ اساں پینے کمرہ۔ اساں وت انہاں آکھیا چلو جیڑھی اٹاں ادھے لڳی ہوئی ہن، اے پردہ وی پایا ویسی اتھے، اے نال ممٹی دی کاہ دی تے انجے وی پوݨی ہے۔ اتھے کمرہ پیندے پئن، ہک اتھے کمرہ پیندے۔ انہاں آکھیا چلو ایہو پٹ کے تے اساں اتھے اڳاں لا لینے، اے پردہ پٹ کے تے اساں اتھے اڳاں لا لینے، اوہو جان چھوڑے، یعنی کہ اٹاں دی بچت ہوسی، جیڑھی 2500 تے لڳی ہوتی، او ادھے آ ویسی۔ تاں اس واسطے اے ہݨ چار دیواری پٹ کے اوراں اس کدھ تے پیندے پئے ہیں۔ مکان اس تے پے سڳدے، بعد وچ کوئی خطرہ، مسئلہ مسائل نہ بݨے۔ مسالہ وی تیار ہو ڳیا، مزدور وی سارے پہنچ آئے کم تے۔ نال کل اساں اے جیڑھا آئی پیا کمرہ جیڑھا ہݨ مسالہ بݨیا پیا ہے، یعنی کہ دو بوریاں دا اساں او بݨا رکھیا، دو بوریاں دا اے ہݨ تیار ہو کے اساں چائی وینے ہیں۔ پنج بوریاں دا تیار ہو ڳیا، ترے دا لڳدا پیا۔ تے اے کل اساں ایہدا کچا کر چھوڑیا ہے، ہݨ ایہدا کریندے پئے ہیں اس حال دا، اے حال دا۔ تے اوہدے نال کل اساں سیٹ وی واش روم وچ لائی آئی۔ تے اوہدے نال نال اساں اینوں وی کچا کلیئر کر چھوڑیا۔ سیٹ وی کلیئر ہو ڳئی، ایہدے اندر کچا وی ہو ڳیا۔ اے ہݨ ٹھیک ہے، مکمل لڳ ڳیا لیول تے بالکل۔ اے جتھے بعد گھٹ بجری شجری ہے، روڑا ہی پیا، او ہݨ اساں پورا کریں گے، پورا کرا کے ایسا۔ لے، لے، اے ٹھیہا برابر کر لو، اے ٹھیہا پا۔ اے ݙیکھنا، اے ہک تے اے ݙو ٹھیہے برابر ہو ویسی، پچھے مال پا لیسی، اتھے آپاں شروع کر ݙیندے۔ اے تے ٹھیہے لائے سے، اڄ دی دیہاڑی اساں پوری کیتی کھلوتے ہیں۔ اے مستری۔ الحمدللہ، اللہ دے شکر نال ڈبل ٹائل وی ہو ڳئی ہے، اڳوں بنیرا شنیرا وی لڳ ڳیا ہے تے اندر جری شری مکمل ہو ڳئی ہے۔ اے سولنگ جیڑھا تہانوں ݙسے پچھلی ویڈیو وچ، اے کلیئر ہو ڳئے، نال کسی ماما کھٹیندا ودا ہے۔ اے یعنی کہ اساݙا آوݨ جاوݨ دا راہ اڳے تھوڑا مڑ نال ودھا ݙتا سے۔ اے اڳوں ݙاٹاں شاٹاں ساریاں کھل ڳئیاں۔ ڈبل ٹائل ہو ڳئی، پکھے شکھیاں دی ساری اُتے ہݨ بجلی دی کیا آہدے پن، جریاں شریاں لڳ ڳئیاں، بورڈ شورڈ دی لڳ ڳئیاں، دمی دی وائرنگ ہو ویسی۔ تے اے ہو ڳیا محراب دا قالب۔ استاد ایݙوں قالب کریندا کھلوتا۔ ہݨ ٻاہر ونڄ کے وکھینا۔ اے کوئی مٹی شٹی تھوڑی جہی چائی آسے، روڑی شوڑی پائی سے جیڑھی دبئی ہے چا کے تے کوئی مٹی ہݨ ٻاہر کڈھݨی ہے سارے صحن دی۔ باقی ماشاءاللہ بڑی خوبصورت، بڑی اچھی۔ ایدے چ حال تائیں وائرنگ شائرنگ کائی نہیں ہوئی۔ اے کسی اس پر بݨیندے پئے، ادوں پٹھے انہاں پاݨی شاݨی لاوݨ واسطے۔ اے بڑا وی آئی پی نظام بݨ ویسی۔ اے مال شال بڑ ڳیا، استاد بڑا ہی کھلوتا۔ محراب دے قالب ہو ڳئے، ہݨ بجری پا کے، سریا پا کے اے کلیئر ہو ویسی۔ اُتے ڈبل ٹائل ساری کلیئر ہو ڳئی، باقی اے تھوڑی جہی رہندی پئی ہے، انشاءاللہ اے وی کلیئر ہو ویسی۔